Coucou les amis, j'espère que vous allez bien et que vous êtes en bonne santé. Donc soyez la bienvenue, مرحبا بكم في ma chaîne YouTube. Inch'Allah, هذه هي ma première vidéo. Donc en gros, grosso modo, ma chaîne YouTube va traiter donc tout ce qui est en relation de la langue française, donc la linguistique française, et je vais commencer par les cours d'orthographe. Ou plus précisément, donc la vidéo d'aujourd'hui va traiter la différence entre EST et ET. Donc, الفرق ما بين et EST. Donc, أول حاجة غادي نبداو بها هي et. Et c'est une conjonction de coordination. هي اللي غادي نشوفو من هنا la fin de la vidéo. C'est un mot qui ne change pas, donc c'est un mot invariable. هو واحد الكلمة اللي ما كتبدلش ما كتاكورداش en genre et en nombre، ما كيوقع فيها حتى شي تغيير. Donc هاد les conjonctions de coordination ils sont en nombre de 7. العدد ديالهم 7. ما كتبتهم في la vidéo mais ou et donc or ni car. Donc نقدروا نجمعوهم باش نحفظوهم في ساعة ويعطيونا واحد la question اللي هي mais où est donc ornicar. Mais où est donc ornicar. Donc à tous les temps une question. Donc pour chaque conjonction on va donner des exemples. Des exemples على شكل des phrases باش نفهمو أكتر هاد les conjonctions de coordination. La première phrase, mais. Donc, l'exemple est je veux sortir, mais je ne sais pas où. يعني أريد الخروج لكن لا أعرف إلى أين. يعني هاد mais شنو بالعربية كتعني لكن لا أعرف إلى أين. Mais je ne sais pas où. Le deuxième exemple عندنا où. On ira à Fès ou à Casablanca. يعني هنا كاين le choix كاين الاختيار سوف نذهب إلى فاس أو إلى الدار البيضاء. يعني هاد أو إلا بغينا نعطيو المعنى ديالها بالعربية أو إلى يعني كاين الاختيار. Troisième exemple est اللي هو la conjonction de coordination اللي هي الأساس ديال هاد لو كور. دونك l'exemple اللي عندنا je prépare du thé et du lait. يعني هنا عندي جوج ديال الحوايج du thé et du lait. دونك هادي تتعلق بشي حاجة de plus. يعني عندنا حاجة A plus حاجة B. يعني سوف أحضر الشاي والحليب. يعني نقدروا نديرو زائد الحليب. ندوزو دابا للتتمة ديال لي كونجونكسيون دو كورديناسيون. الوغ لا كونجونكسيون اللي عندنا دابا هي دونك ليكزامبل اللي عطينا هو جو ريفليشي دونك جيكزيست. الوغ الا بغينا نشرحو دونك بعربيه كيكون المعنى ديالها هو اذا انا افكر اذا انا موجود. دونك تساوي اذا. لا كونجونكسيون اللي تابعها اللي هي اور نقدروا نقولوا باللي كتشبه لا كونجونكسيون دو كورديناسيون الاولى اللي كنا دوينا عليها اللي هي مي الا بغينا نشرحوها سي اون كونجونكسيون ديال لوبوزيسيون. يعني اون كونجونكسيون ديال المعارضه. l'exemple اللي عندنا je veux voyager or ma sœur ne veut pas. يعني اريد ان اسافر لكن اختي لا تريد. يعني اور تساوي لكن. يعني كاينه واحد المعارضه اللي كتخول لينا ان داك لاكت ما يتحققش حيت كاين واحد المانع. فوالا واحد المانع. يعني اور تساوي لكن. لا كونجونكسيون دو كورديناسيون اللي تابعه ني. إذا l'exemple اللي عندنا je ne bois ni lait ni café. لا أشرب لا شاي ولا حليب. يعني عن طريق هاد l'exemple ني
شنو الغرض ديالها؟ هو استبعاد ديال جوج حوايج او اكثر، يعني ني لا هادي لا هادي. دونك جو نو بوا ني لي ما كنشرب، لا حليب لا كافي. ندوزو اذا لاخر كونجونكسيون دو كورديناسيون اللي هي كار. شنو هو الدور ديالها؟ هو كتبين لنا السبب او لا كوز علاش ديك الحاجه سوا درناها سوا ما درناهاش. يعني ليكزامبل اللي عندنا هنايا جو نو سوي با بارتي ا ليكول كار جو سوي مالاد. دونك لم اذهب الى المدرسه لانني مريضه. اذا بينات لنا لا كوز علاش انا ما مشيتش للمدرسه، باسكو جو سوي مالاد. دونك لانني مريضه، يعني كار تساوي، اللي بغينا نشرحوها بعربيه هي لان. اذا نقدروا نبدلوا هاد كار par un autre moyen, donc un autre outil اللي هو parce que. donc car ou parce que عندهم le même objectif, donc نقدروا نستعملوهم pour la même utilisation. اللي كتبين لنا parce que حتى هي كتبين لنا سبب او لا كوز علاش حنا درنا ديك الحاجه او ما درناهاش. يعني كيف ما قلنا je ne suis pas partie à l'école parce que je suis malade، نقدروا نقولوا je ne suis pas partie à l'école car je suis malade et la phrase reste la même. donc كتبقى لنا الجمله هي نفسها. Pour conclure alors هاد la partie نعاودو نفكرو في les conjonctions de coordination. donc يقدروا يكونوا مطروحين على شكل سؤال باش تسهل علينا الحفظة ديالهم. mais où est donc ornicar mais où est donc ornicar. donc هاد les conjonctions de coordination le rôle ديالهم هو relier les phrases ou là les mots. donc فاش كنقولوا je voudrais partir avec vous mais je suis déjà engagée. donc راه كاينين deux phrases ولكن حنا on les a reliées بديك la conjonction de coordination اللي هي mais. donc le rôle ديال les conjonctions de coordination هو relier deux phrases ou là deux mots. نرجعو دابا لا كونجونكسيون دو كورديناسيون اي. الوغ خاصنا نعرفو فوقاش كنستعملو هاد لا كونجونكسيون دو كورديناسيون. دونك فاش كيكونوا عندنا دو مو واللي حنا خاصنا نربطوهم بحال ليكزامبل اللي غادي نشوفو دابا جيم لا ليكتور اي لو فواياج. دونك في هاد لا فيديو انا عرفت هاد لي دو مو ب ا و بي. دونك لا ليكتور هو لاكت ا، لو فواياج هو لاكت بي. يعني باش نجمعوا هاد لي دو زاكت خاصنا نجمعوهم على واحد الرابط اللي يقدر يجمع لينا هاد لي دو مو. دونك خاصنا نستعملوا في هاد لو كا لا كونجونكسيون دو كورديناسيون اي. ندوزو لدوزيام اكزامبل il mange et regarde la télévision. دونك عندنا لاكت A الاولاني اللي هو mange ولو دوزيام اكت اللي هو لاكت بي هو regarde la télévision. alors خاصنا نجمعو هاد لي دو مو على l'aide واحد الرابط. يعني داك الرابط غيكون هو لا كونجونكسيون دو كورديناسيون اي. دونك autrement dit باش تسهل علينا القضيه نقدروا نعوضوا ديك اي بلوس، يعني علامات زائد. il mange زائد regarde la télévision. donc كيدير واحد les deux actes en même temps. ok. نشوفوا إذن un autre exemple ديال la conjonction de coordination est. donc je suis poli et aimable كيف العادة. donc poli هو هي الصفة A، aimable هي الصفة B أو العكس ماشي مشكل. donc la conjonction de coordination est فوقاش كنديروها فاش كنبغي نجمع جوج ديال الحوايج. donc غادي نقول و أو autrement dit كيف ما قلنا نقدروا نعوضوا et plus. يعني je suis poli et aimable. donc je suis poli اللي هي A plus aimable اللي هي الصفة B. donc et تقدر تعوض بلوس. ندوزو اذا لا دوزيام بارتي ديال هاد لو كور هو l'utilisation ديال et.
EST. Donc, il faut savoir que had est, c'est le verbe être conjugué à la troisième personne du singulier. Donc, soit il ou la elle. De préférence, donc, lorsqu'on veut utiliser had le est, donc de préférence, le verbe être l'imparfait dialogue. Donc, était. L'exemple il est agréable donc فاش غادي نحولو غتعطينا il était agréable donc on a automatiquement que عندنا un sujet اللي هو il donc خاصو automatiquement un verbe donc le verbe ديالو هو l'auxiliaire être. إذن في هاد la phrase ما غاديش نستعملو la conjonction est بالعكس غادي نستعملو l'auxiliaire être حيت chaque sujet a besoin d'un verbe. دونك لي زامي هذا هو الفيديو ديال اليوم جيسبر انها تكون عجبتكم وتكونوا ميزتوا ما بين اي الكونجونكسيون دو كورديناسيون والاي لوكسيليير اتر دونك غنخلي لكم واحد ليكزارسيس هنا وجيسبر انكم تجاوبوني عليه وتخليو لي فو ريبونس في الكومونتير و اتوت وان شاء الله نتلاقاو في une nouvelle vidéo اللي on va traiter فيها un autre cours un autre sujet.